السلام عليكم. لا تنسوا الإعجاب بالفيديو والاشتراك في القناة تشجيعا لنا لنستمر بنشر المزيد إن شاء الله. السلام عليكم، نتمنى تكونوا بألف خير إن شاء الله. كما كنعرفوا في التوصيف ديال المجالات المضمونية اختبارات مباراة توظيف أطر أكاديمية، أن الاختبار كيشمل لنا مادة تخصص وديداكتيك مادة تخصص في لي. يعني اختبار كيتضمن جوج مجالات، اللي هو المجال الرئيسي الأول دومين دو لا سبيسياليتي على PS، والمجال الرئيسي الثاني دومين دو لا ديداكتيك دو لي PS. في المجال الرئيسي الأول يهضرنا على المجال الفرعي الأول وساليناه وكاين في لاشين، يعني اللي ما شافوش واللي باقي ما طلعش عليه يمشي يدخل لاشين، راه كاين لي فيديو تما، فيديو توضيحيه المجال الفرعي الاول اللي هما لي كونيسونس تكنيكون تاكتيك دي PS، يعني اللي ما شافوش يدخل لاشين. حنا دابا في المجال الفرعي الثاني اللي فيه كل ما يتعلق بقوانين الأنشطة الرياضية، يعني كونيسونس ريغلومونتير دي PS. احنا ديجا تكلمنا على كرة الطائرة وهضرنا على كرة اليد، الفيديوهات ديالهم راه كاينين في لاشين، اللي ما شافهمش يدخل يشوفهم. حنا دابا بصدد نهضروا على كرة السلة والريكبي وكرة القدم، يعني الالعاب الجماعيه والفرديه وكلشي غادي نتحدثوا عليه ان شاء الله. السلام عليكم، رجعنا معكم فيديو جديد، فيديو توضيحي لخطوط ملعب ديال الباسكتبول. لو تيران اي ريكتانغولير، لا لونغور دو تيران 28 متر، لا لارجور دو تيران 15 متر، يعني الملعب مستطيل الشكل، طوله 28 متر، عرضه 15 متر. دابا غندوزو لي برينسيپو لين. عندنا لا لين دو توش اللي كيحد لينا خطوط الطول، عندنا لا لين دو بوت اللي كيحد لينا خطوط العرض، عندنا لا لين ميديان كي كونتيان ان سيركل سنترال. في هذه الدائره منها فاش كتنطلق المباراه. لو سيركل سنترال دو 3 متر 60، يعني في خط الوسط كاينه دائره، هاد الدائره منها كتنطلق المباراه. الدائره فيها 3 متر و60. عندنا لا لين 3 بوين دو 5 متر 25، عندنا لا لين دو لانسي فرون، وعندنا لا لين دو 2 بوين، وكاينه لا راكيت يعني المنطقه المحرمه. هاد المنطقه المحرمه دايره بها دائره خارج، الى سجلتي من خارج الدائره عندك 3 بوين، سجلتي من داخل الدائره عندك 2 بوين. و لا لين دو لانسي فرون اللي كتم فيه الضربات الحره، الى سجلتي من تما عندك نقطه واحده. نتمنى تكونوا فهمتوا هاد لي لين اللي شرحت، وتكونوا كتكتبوا معايا وفهمتوا خطوط ديال الملعب كامل اللي شرحتهم دابا، يعني راه كلشي وضحته في هذا الفيديو. والصوره راه كاتبه لكم قدامكم، يعني انا ما حيتني كنقول شي حاجه وكنشرحها، نتوما شوفوا في الصوره وفي نفس الوقت كتبوا داكشي اللي كنقول. صحلي، جيسبر كو فوزالي بيان اي بون سونتي. في هذا الفيديو غنهضروا على الوقت المخصص لمباراه كره السله. دونك combien de temps dure un match de basket professionnel en basket FIBA, c'est-à-dire Fédération internationale de basketball amateur. Celui pratiqué en Europe, aux Jeux olympiques ou au championnat du monde. On a 40 minutes divisé en 4 temps de 10 minutes. يعني الوقت ديال الباسكتبول سواء في الألعاب الأولمبية
وفي بطولة العالم في كرة السلة هو 40 دقيقة اللي كيتقسم 4 الأشواط، كل شوط فيه 10 دقائق. En NBA, Ligue de basketball professionnel américain, on a 48 minutes divisé en 4 temps de 12 minutes. يعني فيه 48 دقيقة مقسم 4 الأشواط، كل شوط فيه 12 دقيقة. La partie se compose de 4 périodes de 10 minutes, séparées par un intervalle de 2 minutes, sauf entre la deuxième et la troisième période où l'intervalle est 15 minutes mettons. يعني أن الماتش كيتلعب في 4 ديال الأشواط، كل شوط فيه 10 دقائق، وما بين الشوط الأول والشوط الثاني كيكون 2 دقائق ديال راحة، لكن ما بين الشوط الثاني والثالث كاين 15 دقيقة، وباقي يعني ما بين الشوط الثالث والرابع غتكون عاوتاني 2 دقائق ديال الاستراحة. نتمنى انكم تفهموني، راه قريتها فرونسي ومن بعد شرحتها اون arabe. En cas d'égalité, une seule prolongation est jouée, puis d'autres si nécessaire jusqu'à ce qu'une équipe gagne la rencontre. À la fin de la partie, si les équipes terminent à égalité, ils jouent des prolongations de 2 fois 5 minutes pour se départager. يعني أنهم كيلعبوا الأشواط الإضافية 2 fois 5 minutes، يعني 5 دقائق لكل شوط، وكنبقاو غاديين حتى كنشوفوا شكون غلب فيهم. نتمنى انكم فهمتوني وفهمتوا الوقت ديال كرة السلة انه منحاصر في 40 دقيقة وفيه 4 ديال الاشواط، كل شوط كيتلعب في 10 دقائق، والانترفال ما بين شوط وشوط 2 دقائق، الا ما بين الشوط الثاني والثالث كاينه 15 دقيقة استراحة. السلام عليكم، نتمنى تكونوا بألف خير. وفي هذا الفيديو غنهضروا على لي فوت ديال الباسكتبول. Dans le domaine du basket, on retient 4 sortes de fautes différentes. عندنا la faute personnelle ملي كيكون عندنا contact illégal avec un adversaire، يعني faute défensive، faute offensive. عندنا la faute technique، non-respect de certains règlements de discipline. Par exemple, non-respect d'une décision prise par un arbitre ou la provocation. بالنسبه للناس اللي ما غيفهموش شنو هي بروفوكاسيون، هي ملي كيكون الحكم كيعلن على شي خطا، اللاعب كيهز في يديه، هو يعني ما كيعجبوش الحال وكيبقى يهز في يديه. هذه غير باغ اكزومبل. عندنا ان نومبر ترو زيلفي دو جوور سور لو تيران، يعني ملي كيكون العدد ديال اللاعبين في التيران كبر من 5، يعني اكثر من 5. عندنا لا فوت فلاغرون او انتي سبورتيف، يعني هو faute commise avec un engagement physique exagéré, intentionnel ou non nécessaire. هاد انتي سبورتيف كيكون شي حاجه، يعني شي فوت يعني لا رياضي، يعني كيعاير كيسب في صاحبه ولا شي حاجه بحال هكا، ولا كيضربو ولا كيقيسو بشي حاجه، يعني كيقيسو بكلام كما كنقولوا كلام قبيح. عندنا لا فوت ديسكاليفيون، فوت انتي سبورتيف اكستريم، يعني هادي راه كيولي ماشي غير يعني يهضر معاه ولا غير ضربو داك الضرب العادي، هادي كيولي يعني ضربو ضرب خايب ولا كيعايرو نيت كلام خايب ما يمكنش تسمعو، وكتنوض كما كنقولوا كتنوض المطايفه. entraînant l'exclusion du joueur، exemple insulte ولا bagarre etc. هادو غير بعض ديال لي فوت اللي كاينين في الباسكيتبول. يعني انا ما ذكرتش كلشي، ذكرت غير لي بليز امبورطون. اما اللي بغى ياخذ يعني لي فوت كاملين و لي انفورماسيون على لا باسكيتبول، يعني في هاد لي فوت اللي هضرنا عليهم وداكشي، يدخل لاشين ديالنا راه غيلقى فيها كلشي، يعني على لاشين فيها لي فوت فيها كلشي، اي حاجه طاحت لك على بالك راه غادي تلقى فيه. يعني اللي بغى يزيد يتعمق
ويتبحر كما كنقولوا في هاد لي فوت ديال باسكيتبول، يدخل لاشين راه غيلقى لي فيديو كيهضروا على لي فوت ويعني بريسيز. حنا دابا هنايا هضرنا غير لي بليز امبورطون، وهضرنا من السهل للصعيب، يعني لا فوت بيرسونيل، لا فوت تكنيك، لا فوت فلاغرون اونتي سبورتيف، لا فوت ديسكاليفيون، يعني جينا من السهل للاصعب. يعني ملي كنبدا كما كنقولوا لي فوت اللي كيكونوا شويه ماشي ما قباحينش بزاف وغادي حتى كنوصلوا لي فوت اللي كيكونوا غراف، هي لا فوت ديسكاليفيون. Les règles de basketball. On a 4 règles. La règle de 24 secondes. Un chronomètre affiche le décompte des 24 secondes. Temps maximal autorisé pour une action offensive. Le chronomètre est activé à chaque nouvelle position de ballon par une équipe. On a la règle de 8 secondes. Une équipe en position de ballon dispose de 8 secondes pour faire sortir le ballon de sa moitié de terrain et le faire évoluer de la moitié de l'équipe adverse. On a la règle de 3 secondes. Lors d'une offensive, les arrières ne peuvent rester que 3 secondes au maximum de la moitié de terrain adverse, peu importe que soit en position de ballon ou non. On a la règle des 5 secondes. Lors d'une remise en jeu, les joueurs ne peuvent tenir le ballon que pendant 5 secondes au maximum. Pendant le jeu, si un joueur est étroitement marqué, elle doit dribbler, passer ou lâcher un panier dans les 5 secondes. Règlement basket. Comment se retrouver dans les règles de basket? Elles sont nombreuses et déterminantes pour la bonne pratique du basket. Pour faciliter l'approche de celui-ci, nous allons aborder les points clés qui vous permettront d'essayer les règles essentielles à sa pratique. Le règlement basket ici consiste en plusieurs points importants qui sont la rencontre, les violations, les fautes et les contraintes administratives. Les contraintes administratives يعني كل ما يتعلق كل ما هو إداري. Nous abordons dans cet article les règlements de base du basket. Si un basketteur commet plus de 5 fautes au cours d'un match, il est expulsé du terrain jusqu'à la fin de la partie. يعني اللاعب ديال الباسكت إلا ارتكب أكثر من 5 الأخطاء كيتطرد من المباراة. Un joueur est considéré comme hors-jeu dès qu'il marche ou sort des limites de terrain. On a le retour en arrière ou اللي كنسميوه la retour en zone. Une équipe qui a la balle ne peut pas retourner en arrière. Si le joueur se trouve dans sa zone avant, il ne peut pas revenir dans sa zone arrière. Violation. Remise en jeu sur le côté ou sur la ligne de fond à l'auteur de la violation. يعني أي خطأ كيرتكبو اللاعب كنخرجو لا توش ولا لا لين دو فون وما كنحطوش رجلينا على الخط. يعني ماشي بحال الكرة، يعني ماشي بحال كرة الهوند. علاش؟ في الهوند اي خطأ كيترتكب كنصحوه داخل الملعب ولا في المكان فين وقع الخطأ. هذه لا، الخطأ كيف ما كان كنخرجوا لا توش ولا لا لين دو فون ما كنحطوش رجلينا على الخط. La reprise de dribble, un joueur dribble, contrôle la balle de main, puis dribble à nouveau ou interrompt son dribble et dribble à nouveau. عندنا le dribble irrégulier. A. La balle passe d'un main à l'autre sans passer par le sol.
يعني الكرة كيبقى يلعب بها غير في يديه بجوج ما كيوصلهاش للأرض. ب le ruban dépasse la hauteur de l'épaule la main accompagnant la balle. يعني كيدريبلي حتى كيوصل الكرة حتى للكتف ديالو. C la balle est portée main dessous. عندنا le marché. Un joueur marche lorsqu'il progresse balle en main sans dribbler et qu'il utilise plus de deux appuis. يعني واحد اللي كيتمشى ما خصوش يفوت لينا دو appuis. La violation. Un joueur avec au sol la balle ne doit pas rester plus de 3 secondes dans la zone restrictive adverse. Les lignes délimitant celles-ci font partie de la zone restrictive. Les fautes. Un joueur ne doit pas pousser, tourner, charger, bousculer, accrocher, arrêter, bloquer, se rejeter, frapper, faire obstruction à un adversaire, empêcher sa progression au moyen de ses bras étendus, de ses épaules, de ses hanches, de ses genoux, en pliant son corps d'une façon anormale ou encore en utilisant de moyens brutaux. Pour défensif, ils peuvent être multipliés correspondant chacune à un type de faute. Ce sujet est complexe, je vous donne ici le grand principe qui sont que lorsqu'ils défendent, il existe 3 règles de base. La première règle, c'est que chaque joueur est dans un cylindre imaginaire. Si je rentre dans le cylindre de l'autre et que je le touche, alors je commets une faute. Car c'est moi qui suis rentré de son espace. Dis-leur, je suis rentré dans le cylindre de mon adversaire, mais que je ne touche rien, en juste le ballon. Il n'y a pas de faute. يعني ملي كيكون عندنا سيلندر ديال كل واحد وانا جيت دخلت عنده ومسيتو يعني قصو، هذا كيتسمى faute. On appelle également si c'est la réduction de distance. عندنا la deuxième، ولكن إلا مشيت يعني السيلندر ديال مون ادفيرسير ولكن قص غير الكرة ما قصوش هو، هذا ماشي خطأ. La deuxième règle. D'or, c'est qu'il ne doit pas y avoir de contact manquant. يعني ما يكونش تماس يد جسم. Pour la dernière règle, c'est-à-dire la troisième règle, concerne l'encadrement des appuis. Un défenseur doit en théorie toujours encadrer les appuis de l'attaquant avec les seins. Cas de poussée, tirer, taper, obstruction. Pousser, c'est-à-dire c'est lorsque les défenseurs poussent avec ses mains les joueurs adverses. Tirer, l'attaquant attrape le menottes ou le short du défenseur. Taper, dans cette action, il y a contact de la main sur une partie du corps adverse, sur un geste clair et franc. On a la dernière cas, obstruction. Le défenseur coupe illégalement le déplacement du défenseur. Un bon exemple est un contact hanche-hanche. نتمنى ان هاد لي فوت هادو يكونوا مفهومين. غادي ندوزو دابا الحالة الثانية اللي هي لي فوت ديال offensive. Dans les règlements basket, il existe également la faute offensive. Un attaquant peut commettre une faute si le défenseur est dans une position légale parfaite. يعني ملي كيكون عندنا encadrement des appuis, non réduction de distance. Dans ce cas de figure, l'attaquant commet un passage en force s'il est en position de ballon,
mais il s'agit d'une faute offensive c'est il n'y a pas en possession de ballon. يعني ما كيكونش غلط. Dans ce cas de figure, l'attaquant commet un passage en force s'il est en possession de ballon. Mais غادي تحسب أن خطأ ديال offensif c'est il n'y a pas en possession de ballon. نتمنى أن هاد الأخطاء تكون أنكم فهمتوهم واستوعبتوهم، وخاص الواحد أنه يهز ورقة وستيلو ويكتبهم. هادشي ما فيش أنه يعني عندكم هادشي غتشدوه تكتبوه تراجعوه وتفهموه مزيان باش تراجعوا الامتحان ان شاء الله ودوزو QCM، وغادي تلقاو يعني هاد لي كيسيون بحال هكا شنو هما هاد الاخطاء، واش هاد الاخطاء كاينين في كرة السلة ولا في كرة اليد، يعني باش ما يتلفوش ليكم. ولكن مع ذلك كتلقى ان بعض الاخطاء كاينين في كرة اليد وكاينين حتى في كرة السلة، ولكن كتختلف الطريقة كيفاش كيتصحوا. يعني في كرة اليد كيتصحوا داخل الملعب وفي مكان ديال الخطأ، في كرة السلة لا، كنخرجوا خارج لا لين دو توش وكنصحوا، يعني ما كنحطوش رجلينا على الخط. السلام عليكم. لا تنسوا الإعجاب بالفيديو والاشتراك في القناة تشجيعا لنا لنستمر بنشر المزيد إن شاء الله.